بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ݙیہدے پیو وکھری ڳالھ، میں ممتاز طارق۔ اساں ایں ویلے کھڑے ہیں اتھے ہیڈ زیرو دے اتے۔ اے ہے میݙے پچھوں ݙیہدے پیو، اے ہیڈ زیرو، اے جامپور والی نہر ہے، جیڑھی جامپور ویندی پئی ہے۔ اے ݙیکھ۔ ایکوں ہیڈ زیرو اس واسطے آکھیا ویندے کہ اے اتھاں آ کے اے زیرو پوائنٹ ہے، اتھوں اڳوں داجل کینال نکلدی ہے لمے پاسے دے اتے تے ابھے دے اتے اے جیڑھی آندی پئی ہے جامپور کینال ہے، جیڑھی روجھان تک ویندی ہے۔ اے ہیڈ زیرو کوں ہک دفعہ فلڈ آیا ہا، سمندری جیڑھے اپݨا پہاڑی نالے ہوندن انہاں دا، تے اوندے وچ اے ہیڈ زیرو بالکل ڈیمیج تھی ڳیا، برباد تھی ڳیا۔ ایکوں 2002 دے وچ ولا ری بلڈ کیتا ڳیا ہا۔ 2002 دے وچ ولا بݨایا ڳیا، ایکوں نویں سروں تعمیر کیتی ڳئی ہے۔ اے تساں ہݨ نواں بݨیا ہویا ہیڈ زیرو ݙیکھو۔ جیویں جو میں تہاکوں ݙسایا، اساں ایں ویلے کھڑے ہیں ہیڈ زیرو دے اتے۔ اے میݙے پچھوں جیڑھی ݙیہدے پیو تساں، اے داجل کینال ہے۔ اے ساری، اے سامݨے داجل ویندی پئی ہے کینال، جیڑھی ایݙے ویندی پئی ہے، اے جامپور ہے۔ اے جامپور والی نہر ہے۔ اے سدھی داجل ویندی پئی ہے، داجل۔